مدينة يا آدم، مدينة يا آدم، مدينة يا آدم، مدينة يا آدم، نار التكبير، الله أكبر، نار التكبير، الله أكبر، يا جوكالا كوتها، سر گودام ہے تیرے انصاف کے جذبہ اور تحریک انصاف کے سارے ورکر اور آفس میں جاتے ہوئے عوام عمران خان کے حق میں سر گودام میں نکل آئی ہے پی ٹی آئی